جنهن جي گهوٽ اچي ويو. نعري تڪبير. اها شيء به بڻا جبريل جو ڀاء. الله هن جي عمر ۾ برڪت ڏي. الله شعيب جي نڪاح کي عرش تي قبول فرمائي. الله شعيب جي نڪاح کي حضور جي امت جي وڌڻ جو ذريعو بڻائي. ماشاءالله ماشاء توهان جي ڳوٺ جو ماحول ٺهيل آ. جماعت ۾ وقت هڻي آيا ڀائو ثناء الله وارا. هاء الله جي رستي ۾. الله جي رستي ۾ وقت هاڻي رينجرس وارن منهنجي گاڏي روڪي چي مولانا بسمل کا ڪيا هوگا مون چيو ابي يي هوگا تبليغ ۾ ساري جائين گي بولو انشاء الله تبليغ ۾ ساري جائين گي چلي خوب لگائين گي بسترا ڪانڌون پي هوگا پاڪستان کا مطلب ڪيا 4 مهيني وقت لگا. 4 مهينا الله جي رستي ۾ لڳي ويا ٻيڙا ئي پار. پٽ تون منهنجي ويجهو ويهه ته منهنجي مانڪي جو وڌي. ماشاءالله هي ڀلو آ گهور به شروع ٿي وئي ضبط جو زبان ته بروهي ڀلا آهن مڙا عالمن تي نوٽ پيا گهورن ڳائڻن کي ڏيو ٿا کدڙن کي ڏيو ٿا بس جي منهنجي مانڪي جي ڪريل آهي. ويڙهه را بروهي فقير ماشاءالله. هي ڀلو آ نالو ڇا آهي؟ ثناء الله يڪو پنجين سين جو ڌڪ نعرو تڪبير مال مان کي ٿو ملي سڙو تهان ڇا لاء واڙي وا ثناء الله تنهنجو ڀاء آ سئوٽ اهڙا هجن اهڙي ثناء الله الله توکي برڪت ڏي تڏهن منهنجي مولا علي کان پڇيو علي ڀاء مٿي يا دوست؟ علي جو جواب پوء ڏيندس پهريون ڏاڏيان چئو علي علي آ ڏاڏيان نٿا چئو ماشاء الله علي علي آ حق جو ولي آ شير جلي آ علي مرد قلندر آ. ويري وا بروهي بنا مڙس ماڻهو آهيو خدا جو قسم آ جو شاديء ۾ جلسو ڪرايو ٿا الله نه ته شاديء ۾ مايون ڪٿي جو جلسو شادي تي نه پوء ماين جا ڪوڙ ٻڌ ڏند ته رڙ لڳيا ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جهڙا بس ڪر ماسي چپرا. هي ڏس گهوٽ ڪيڏو ڀلو آ نه ته اسان جي حيدرآباد گهوٽن کي موڙ ٻڌندا جهڙو مارڻو ڍڳو پڙيء تي ڪاهي. وڙي وا گهوٽ شعيب ٻن نبين جو نالو اٿس محمد شعيب تڏهن نبي صاحب فرمايو ته نبين وارا نالا رکجو محمد اسحاق محمد شعيب محمد يحيٰ محمد عيسيٰ مان محمد قيامت ۾ نالا ٻڌي خوش ٿيندس. بروهين جا ڪيڏا نالا ڀلا آهن شعيب احمد، رئيس ولي داد، امام داد. ماشاءالله الله برڪت ڏي سڀ ته چئو سبحان الله. توهان جو ڳوٺ ته اڌ ته دبئي آ. پوء توهان جي ڳوٺ جو نه امام داد جو ڇوڪرو شير محمد چئي ٿو سائين پاسپورٽ ڏي دبئي ۾ تنهنجا جلسا ڪرايان. هلڙي ملان تنهنجي مارڪيٽ. ماشاءالله ماشاءالله الله شيرمن جي عمر ۾ برڪت ڏي الله ان جي نوجوان پٽ طارق کي به گهوٽ شاديون ڪيو ڇوڪرؤ نه ته وري رمضان اچي وٿو بابا شادي رمضان ۾ به جائز آ ڀلا ستاويهه جي رات ڪيو پر ڀت رات جو ڪيو. ڇا ته بروهن ۾ خلق آئي آ. سڀ ته چئو سو. اي وري پوئتي ٿا ڏسن. مون تي اعتبار ڪونهي. ماشاءالله تنهنجي شادي ٿيل آ. اٿ وري ٻي به ڪر. جيڪو هاڻي تازي ڪئي. شادي پهرين رات کان پوء تازي ٿورئي آ پراڻي آ. ها. بروهي ياريء جا ڀلا اٿو. سنگت ۾ بروهين جون سئو مينهون ڪوهي ڇڏيو. سنگت ۾. باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13 ڪونه ڪن. جيڪا ڳالهه پڇندي چوندا ڪني خبر آ. الله اڪبر شادي محمد جي سنت ڪنهن پير جي نه. ماشاءالله مولويء جي نه حاجيء جي نه. هي ڀلو آيا. الله جو نالو ڇا ٿي؟ غلام رباني يڪو پنجين سين جو ڌڪ نعرو تڪبير نعرو ئي نٿا هڻو ٿڪل آهيو ڇا ڏاڍا نعرو تڪبير واڙي وا رباني الله تنهنجي عمر ۾ برڪت ڏي سچ چئو سبحان. الله مان به چوان ڪيسنگ هن جهڙي اٿس. الله اڪبر ڪبيرا وڙي وا غلام رباني الله تنهنجي عمر ۾ برڪت. ڇا چئين؟ چئين ڳائڻا نه گهرايو، فنڪار نه، رنڊيون نه، کدڙا نه. ڀٽ شاهه وارو مولوي ٿا گهرايون ڇني ۾ محمد جو قرآن هلي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. وڙي وا گهوٽ شعيب بروهي ڪروڙ مبارڪ ڏيان. ڪنهن جي شاديء ۾ وڏا ماڻهو اچن، M P A, M N A, senator, پر بروهن جي شاديء ۾ محمد جو قرآن پيو گونجي. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو. ٻئي هٿ ٻئي هٿ. اسان کي هر شيء محمد جي صدقي ملي آ. بس ڪر ڪچڙو. خدا جو قسم حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندو؟ اڌ، ٽيون حصو. سبحان الله جو ته حديث پڙهان. پاڻ فرمايو الا ترضيٰ. اڄ بروهن لائوڊ به ڀلو گهرايو. گهڻو ڪري دريس ولي داد مان ڪتا ئي ڀڄي ويندا. لائوڊ هجي هي ڀلو. لائوڊ هجي به اهڙو نه. گهوڙي وا گهوٽ خرچ سجايو گجائين. گهٻرائين ڇو ٿو؟ اي گهٻرائڻ وارو ناهي هن وٽ بيلنس جام آهي. ماشاءالله هي ڀلو آهي. الله ويڙهي وا ماجد الله تنهنجي جوانيء ۾ برڪت. هاڻي مان سعيد آباد نڪاح پڙهيو پوء چپ ڪيون ويٺا هئاسين ته جيسين شاهد وڪيل پڇي اچن ته ڇوڪرو ڊوڙندو آيو چيسين ڪنوار روئي پئي. مون چيو يا اڄ ٿي روئي گهوٽ کي زندگي روئڻو آ. اسان کان پڇو ٿي گانا ٻڌيون ويٺو. ويڙهي وا شعيب الله تنهنجي جوانيء مولا. الله هي ڀلو آهي علي اصغر ماشاءالله هي حافظ ٿيندو عالم ٿيندو. حسنين مينگل ماشاءالله هي حافظ ٿيندو عالم وري ڊي سي ٿيندو. الله اڪبر ويڙهي وا اصغر يڪو 500 ويڙهي وا. موٽائي ڏيان. ماشاءالله سڀ ٿا چئو سبحان ڇا ته خلق آئي آ الله ويڙهي وا بروهي بنا سکي رڳو پنجين سين جا نوٽ جھل دٻ ته خبر پئي ماشاءالله هاڻي ڪونه زردارين جون شاديون ٿيون، ٽنهي ان شادين ۾ مون کي گهرايو. ابا ڇا آهي؟ چيائين جهل دٻاڙو ملو ٻڌنداسين. وڙي وا ڪامريڊ، هي ڪامريڊ آ متان ڪمريٽ سمجهو. ڪامريڊ وڙي وا. الله اڪبر بروهين جا ڪامريٽ به سخي نه سڀ ته چئو سبحان. نبي سائين جنت مان ٽي آواز ٻڌا. ٽي ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز. ڏاڍيان نه ٿا چئو. بروهين جي شاديء ۾ قرآن گونجي پيو. ڏاڍيان ٿا چئو. مولا ٻين جي ٻچن کي اهي گهوٽ ڪر. هي هي جي شعيب کي گهوٽ ڪيو. ادا تنهنجو نالو ڇا آهي؟ او پنجين سائين وارا. سمند سمند. عبدالصمد، صمد مٿي آهي، صمد جو ٻانهو. اي عبدالصمد! منهنجي مرشد جو نالو به عبدالصمد هاليجيء وارو آهي. ويڙهي وا عبدالصمد يڪو پنجين سائين جو ضابطو. خلق ڪاڏهون آندي اٿئي صحيح ٻڌاء. ماشاءالله هي ڀلو آ يار. ماشاءالله ماشاءالله وڙي وا شعيب احمد بروهي الله ان جي شادي کي عرش تي قبول ڪر اعتبار ڪندو اڄ ڏينهن جو مان حيدرآباد هڪڙي شادي اٽينڊ ڪئي آ پر هيڏي خلق ڏئي جيڪا بروهن ۾ آئي آ ڏاڍيان نٿا چئو سبحان الله زور سان محمد جا عاشق ڏاڍيان چئو. رستي مان ٽي ڪم ڪجو. نبي ٿو چئي، رستي تي اچو ته رستي جا به ٽي حق اٿو، ٽي. زال جا به حق اٿو. زالن جا ايڏا وڏا حق اٿو بروهي جي مان لاهوڊ کي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو. ماشاءالله 5000 رپيا ڏاڏو شير محمد دبئي مان نعرو ته هڻو ٻئي هٿ بلند ڪري چئو واڙي واه ڏاڏا شير محمد الله تنهنجي جواني ۾ برڪت ڏي الله تنهنجي ٻچي طارق کي گهوٽ ڪري 5000 رپيا نعرو تڪبير. مال ملي کي ٿو ملي سڙو توهان جو ٿا. اتان پنهنجي بابي کي فون ڪئي اٿئي. هي امام داد کي ته 5000 رپيا منهنجي طرفان عالم تي گهور ڪر ته رب راضي. ڏاڏيا نه ٿا چئو سبحان اهو سنچري هڻي ويو يار سنچري هڻي ويو مين آف the match ڏاڏو Sher Muhammad Brohi of Dubai man of the match اعلان ٿي ويو هل. کنيون 50 بيٺا آهن جهل ڪندا. وڙ وا ميچ اڃا هلي پئي. مون اعلان اڳ ئي ڪري ڇڏيو مين آف the match.